السلام عليڪم مان سنڌي مٺو ارباب اعليٰ نڙ بيٽ قصو داستان مانجهي مردانو اول سارا الله السلام المصور الوجود لاء مالڪ الملڪ الواسع الصمد الاحد واحد لاء سردار محمد احمد محمود لاء، دائن هادن مهدن حامي ملاء، اولاء لا آمر مدعو لاء، محرم عادل مطهر مولا لاء، سهڻا المڪر وڻڪار لاء، سهڻا المڪرم وڻڪار لاء، درود سلام سارا مرسل سردار لاء، آس رحم ڪرم ڪر ڪردگار عالم لاء، وکر سوالو ڪم سولا ڪر رس لاء، سک ڪر سڪار ساليو لاڏ ٽاڪرا سوڍو لاء، سرها سرهو ڪر نيم ساڏ نيم دعا ڳاء. سرها سرهو ڪر نيم ساڏ نيم دعا ڳاء. اميدون آسرا تو ۾ گهڻا ٽواب عليم. انسان گرمي سهي سگهي نه زردي سهي سگهي ڪرم ڪر ڪريم. واسطي نور الهديٰ جي نافع عقل ڏي تون سليم. عجب رنگ ڏياڙي پيا ڏسجن حليم. ڪڏهن ڀريء ۾ ڪڏهن ڀاڪر ۾ تون رحم ڪر رحيم. مشڪل سڀ آسان ڪر وليا خر توکي سڀ آهي معلوم. ظالم جي ظلم کان ڪوڙي کان بچاء تون آهين حڪيم. مان شان مٿانهون آهي تنهنجو سولايون آسانيون ڪر تون آهين عظيم. مولا مٺوء جا ناممڪن ڪم ممڪن ڪر آس اميدون پڄائيم. مولا مٺوء جا ناممڪن ممڪن ڪم ڪر، ناممڪن ڪم ممڪن ٿين ڪر آسون ۾ ڊپ ڄائيم. هيو هڪ ماجهي مردانو ان سان گڏ ڪوهياري، ان سان گڏ اهل عيال هيو ٻي رات انڌاري. هون گهڻو ادب اخلاق ۽ هين ٻي پرديداري، واقف به هئا وڻڪار. وڻجارا ڏيئي منڍ هئي ملهاري. واقف به هئا وڻجارا ڏيئي منڍ هئي ملهاري. هون گهڻو اونهون جو ٿين مٿان وسڪاري. ڪجهه هن مال متاع ڏي هين ذميواري. ڏيا مرد ۾ گهڻي هئي. سي ٻي انڪساري، گهڻي هيس ٻي انڪساري. انگ اکر گهڻا هيس ٻي پرديداري. مينهن وسيو گوڙٽي گهڻي ڪيائون خبرداري، ڪو فائدو خوفائتي وڏي رات به هئي سياري. خوفائتي وڏي رات به هئي سياري. سيء به وڍڻ جو سنديسو ڏنو ڪيون اچڻ جي تياري. اڻ ڄاڻ اڄاڻ گهڻا هيا. اي ڄاڻ او ڄاڻ گهڻا هيا ڪيون تابعداري عبادت گذاري دعائون گهريون بي هيج مان ٿي ڪا مددگاري ڪرڻو به انهن کي ئي هيو ٻي نه هين پوئواري هيا اڪيلا نويڪلا ڪئين ڪيئن رات گذرندي ڪاري رات هين ڄڻ رڻ ۾ پئي جو چوڏس چوڌاري خوف خطرا اندر ۾ گهڻا ٻيا وسوسا هين جاري گوڙ گمسان گهڻي هئي ٻي آوازن آزاري، کينوڻ هي کلي پئي ڪهڙن ڪهڙن رنگن واري. جڙي به جھڙ به گهڻو هيو ڪڪرن جي اچڻ جي واري. جڙ به گهڻو هيو ڪڪرن جي اچڻ وڃڻ واري. سمجهس گهڻو ٽي سرير ۾. ۽ ٻار کڻن ڪي باري، سجهس گهڻو ڏي سرير ۾ ٻار کڻن ڪي باري، سيء به گهڻو هيو پر رات ٿي پي پوياري، ڪرڻو هيس گذر جو به سنڀال ۽ ٻي ڪرڻي ترڪاري، مڙئي معلوم اٿس آيون ڪيئن منهن ڏي ڏيکاري نه لاچاري، واعدي جو پڪو پختو هو انجام ڪئين ٿئي نه ٿئي پاري. ڪر وهنوار لين دين جو پڪو پختو ڳالهاري، جملو به ٽوڙي ٽڪي ڳالهائي ٻيا به سخن واري، انهيء کي موڙهين مٽجي ڪئي ڀلب ۾ ڀلڪاري، سڀني طرفان مڙي ويس گس ۾ ڇڏيائونس گلزاري، هليو ڏي سڀني سان هيج مان هيس گهڻي حياداري. هليو ٽي سڀني سان هي جمع هيس گهڻي حيا ڏاري. ڪڪر هلن پيا جهڙ گهڻو رهيو منڊ وسڻ واري. وسي ٿو ڪونه ٿو وسي رڳي گوڙ ٿيندي گلداري. وسندو سڀني مٿان مينهن پوندو خبر ساري. گند ڪچري مٿان پوندو ڌپ بدبو ٿيندي گلن مٿان پوندو ٿيندي خوشبوداري. صبح مان شام تي آسرن ۽ اميدن ۾ گذري ساري، جيڪا هئي منشا ان ۾ رتي به فرق نه پيو پاري. متان وري رات ٿيڻ واري آوازن جي آزاري، رات جو پهريون پهر شروع ٿيو اها هاڪاري. ويڙهي ويس ساڳيا ويڙهي وانگر ڪرڪوٽ جن جا ڪاري، ڪئي چوڌاري جوان پنهنجي پري مٿان نهاري. ڪئي چوڌاري جوان پنهنجي پر همت نه هاري. سنگتي ساٿي گهڻا مرد جا دوستي ۽ ياري. چيائين پٽ کي دوستي رک مخلص دوستن جا ٻي خواري. پٽ چيو پيء کي بابا منهنجا دوست آهن انهن ۾ وفاداري. دنيا اميد تي قائم آهي پر اهي پرڪاري. اميد هجي باقي ڪم نه پوي اهڙي اڪابري. پلئه کي ننڊ پيا سائي کي سهن. اهڙي اظهاري ڀلي کي نه ڏين پلي کي نه ڏين نه سائي کي سهن اهڙي اظهاري. دنيا ڄڻ ته چڙهندي سج جي سلامي آهي اهڙي اعتباري. ڪڏهن درياء ٽپيو وڃي ڪڏهن اڏ تي بيهو رهي اهڙي انڪساري. سوچيو ان جي اولاد ڪهڙي طرح سان رو وقت گذري ساري. مهل هئي مڙني تي آئي اولاد آزمائي دوستي ياري. مهل هئي مڙني آئي اولاد آزمائي دوستي ياري. هڪ به مهل ڪئي هڪ به مهل نه ڪئي احوال ٻڌي سربستو ساري. ڪين گهڻو ڏک درد هيو اسان مهل ڪئي اونهاري. ڪئي مهل نه ڪئي اسان جي ٿين احساس اگهاري. سهڻا ڏٽو هب آهن. پر ڪڙا ٿي جهڙي بي قراري، نيڪي ڪرڻ جون مٺڙيون مٺڙيون ڳالهيون پر ڪم ڪرڻ جا انڪاري، جهڙو حال حبيبا تهڙو پيش پريان ڪيو انهن اقراري، اها هئي جوش ۾ ۽ هوش ۾ همت سان همت داري. هئا ادب اخلاق صالح پرديداري ۽ ڪيون چئي ڏاري، محبت پائي من ۾ چيون ڀلائيء جي ڪا ٿئي ياوري. ٻٻڏ پائي من ۾ چيو، ڀلائيء جي ڪا ٿئي يا وري. پيء چيو، پٽ کي هل توکي هلي ڏيکاريان يا دوستي ياري. اڃا ڪن جي ڪري لهي اڀري پيو خلقت ۾ ساري. ڪم پون خبر پوي محلون مهيرن نه وڃائين مهداري. توڪل جا ٻيڙا پار يقين آهي يادگيري اڃاري. ٻه ته 12 يا 22 ٻڍيء ۾ طاقت آهي اها خبر خباري. حال وارا ها ڀال ڪن، ڀليڪار اهڙي اهلي نظري. پٽ چيو پيئي بابا نه تون وئين ڪنهن وٽ، يا گهڻو وقت گذريئي، نه آيا اهي چاچا اهي ڪڏهن تو وٽ نه ڏٺا اهي سڀ ساري. اهو توهان جو وقت ٻيو هيو، هئي اصول داري. وعدي وفائي سچائي هئي الفت ايمانداري. وعدي وفائي سچائي هئي الفت ايمانداري. پٽ چيو پيء کي اڄڪلهه ڪوڙ دوکي بازي پر اخلاق ائين آهي اهڙو ائين آهي. پٽ چيو پيء کي اڄڪلهه ڪوڙ دوکي بازي بد اخلاقي جهڙو ائين آهي. اڄڪلهه يقيني. اڄڪلهه بي يقيني، بي اعتمادي، خوف ڊپ جهڙو ائين آهي. اڄڪلهه فريب هيڻ، غريب، هيڻي، ڪمزور کي ويتر گهڻو هيڻو ڪمزور ڪري ٿو جهڙو ائين آهي. پئسي ڏوڪڙ پٽ پٽ واري جو گهڻو پاسو کڻي ٿو جهڙو ائين آهي. اڄڪلهه کوٽ کاٽو تقريبن هر زبان تي شڪايت آهي جهڙو ائين آهي. توهان جي وقت تمام گهٽ پيار محبت اخلاق گهڻو هيو جهڙو ائين آهي. توهان جي وقت ۾ اعتماد اعتبار حوصلو هيو احسان ڪندڙ جهڙو ائين آهي. برڪت هئي بردبار شڪر گذار فضيلت شفقت ڪندڙ جهڙو ائين آهي. توهان جي وقت ۾ تمام گهڻو همت داري ميانه روي نيڪ صالح جهڙو ائين آهي. محبت نوڙت صداقت هئي خوش سلوڪي جهڙو ائين آهي. محبت نوڙت صداقت هئي جو خوش سلوڪي جهڙو ائين آهي. باغ ڏي ڀيڙو هو ته ڍال مان به سيرو آهي اعتباري. باس ڪن گهڻي چاهت آهي گهڻي قربداري. نصيب آهي ڀلو ته خوش آهي چوڏس چوڌاري. اٺ آڱريون ۽ ٻه اٺ آڱريون هٿن جون ٻه آڱوٺا ڏهي گيهه ۾ قراري بي قراري قراري. بلبل پکين جون مٺڙيون مٺڙيون بلبل پکين جون مٺڙيون مٺڙيون لاٽون خوشگواري ڪوئل جا مٺڙا مٺا آواز من موهيندڙ منڊ ملهاري نسل در نسل پٽ مٽ آهي صحت مددگاري مددگاري هميشه سرو سيارو نارو بار خوش خوشحال خوشحال شماري بخت آهي نعمت آهي راحت آهي ٻاجهاري پيء پٽ هليا پنڌ ڪري آيا مخلص يار دوست جي اوطاق تي سويري. پيء پٽ هليا پنڌ ڪري آيا مخلص يار دوست جي اوطاق تي سويري. سڏ ڪيو ماجهي مرداني ان مخلص يار دوست کي ڏئي آواز اظهاري. پهرين سڏ تي مخلص يار دوست آيو خوشي جي اظهار ڪئين. سڏ چيو ماجهي مرداني ان مخلص يار دوست کي آواز ڏنئين. اهڙي ئي سڏ تي پهرين ئي سڏ تي مخلص يار دوست آيو خوشيء جو اظهار ڪيائين. السلام عليڪم ماجهي مرداني چيو وعليڪم السلام مخلص يار دوست چوي قرب جا قدم ڀري آيا او قرب دار يا عنايت ٿي وئي مخلص يار دوست چيو ڀلي ڪري آيا او خوش آمديد ڪئي خوشيء جهڙي خوراڪ ڪانهي اهڙي خوشي ڏئي ڇڏيئي. توهان جي آيائو دل ٿي باغ بهاري سرهائي ٿي پئي. مخلص يار دوست چيو، سمجهس مون توهان جي ڪمن جي آهي تياري ڪئي. توهان خوش آهيو باقي چڱا ڀلا وري ڀليڪار ڪئي. مانجهي مرداني چيو، تنهنجون لک ڀلايون تويو مخلص يار دوستي ملائي. مانجهي مرداني چيو، تنهنجون لک ڀلايون تو مخلص يار دوستي ملهائي. مخلص يار دوست چيو، الله سائين جي قدرت جو انداز نٿو لڳائي سگهجي. علم حاصل ڪريو، پڙهو لکو، علم سائنس به حاصل ڪريو جي هن جي پيدا ڪيل ننڍڙي کان ننڍڙي شيء کڻي ڏسجي. انسان ذات ڄڻ حيران ٿيو وڃي جي ان تي غور ڪجي جي الله رب العالمين جو حڪم اهو ئي آهي جي چڱي طرح سان ان جي کوجنا ڪري جي ته نظر ڪري ته نظر ڪر زمين آسمان ڏانهن ڇا به شيء آهي جا به شيء آهي جي ته چڱي طرح سان ان جي کوجنا ڪري ڏسجي انسان ذات تي فرض آهي الله سائين جيڪا شيء خلقي آهي جي ته انهيء نموني سان پرکي اهڙي نموني سان ترڪيب ڏني ڏجي جي جو انسان ذات کي فائدو ٿئي ۽ باقي مخلوق جو به ڀلو ٿئي جي جو انسان ذات کي فائدو ٿئي ۽ باقي مخلوق جو به ڀلو ٿئي جي. علم ابهم پڙهڻ لکڻ سکڻ گهرجي. 52 ئي اکرن سنڌي ٻوليء ۾ لکيل آهن جي اکرن مان انگ ڪرڻ دلچسپ آهن جي سج ۽ چنڊ تارا، سيارا برج آهن جي الله سائينء قدرت سان پيدا ڪيا ئي آهن جي الله رب العالمين جيڪا مخلوق خلقي آهي جي جاندار ئي جان بي جان جاندار آهي جي انهيء کي ڏسجي، انهيء تي غور ڪجي، جي انهيء کي ڏسجي، انهيء تي غور ڪجي، جي انهيء شيء جي کوجنا ڪجي، هر شيء کڻي ان کي پرکجي، جي ننڍڙي کان ننڍڙي شيء به الله جي قدرت، حڪمت، آهي، ان مان نفعو، فائدو، حاصل ڪجي. ننڍڙي کان ننڍڙي شيء ۾ الله جي قدرت، حڪمت، آهي، ان مان نفعو، فائدو، حاصل ڪجي، جي. انوکو منفرد گهڙيال ائين آهي. سنڌي ٻوليء ۾ پڙهڻ لکڻ مطابق ترتيب سان جيئن آهي. رات ۽ ڏينهن ۾ ٽائيم وقت معلوم ڪرڻ ائين آهي. ڪانٽو ڊريو هلي پيو سائي پاسي ائين آهي. 80 سيڪنڊ برابر هڪ منٽ ائين آهي. 80 منٽ برابر هڪ ڪلاڪ ائين آهي. هڪ کان 16 ڪلاڪ سراسري رات آهي. هڪ کان 16 ڪلاڪ سراسري ڏينهن آهي. مسلسل هلندڙ. اسٽنڊر 32 ڪلاڪ ائين آهي. پنهنجا سٽيل ڪم ڪار ان گهڙيال مطابق ڪجن ائين آهي. پنهنجا سٽيل ڪم ڪار ان گهڙيال مطابق ڪجن ائين آهي. جديد دور ۾ جديد ايجادون آهن. رموٽ ڪنٽرول اهڙا طلسماتي ايجاد آهن. بٽڻ ڇهڻ سان ٽي وي هلندي پکا هلندا آهن. ڊسٽ بن ايندي آهي، بٽڻ ڇهڻ سان روبوٽ ڪم ڪار ڪندا آهن. ڀلي هوا ڪيڏو به زور لڳائي پر ايجاد به اهڙيون آهن. لائيٽ چارج ٿيڻ وارا ڏيئا به ٻرندا آهن، جو وسامندا ڪونه آهن، ٻرندا ئي رهندا آهن. هوا، پاڻي، زمين ڏي تيز رفتار اهڙي ايجادون آهن، جو ڪلاڪن جو سفر منٽن ۾ طئي ڪندا آهن. سهولتون گهڻيون آسانيون انهن ۾ فائدا گهڻا آهن. سهولتون گهڻيون آسانيون انهن ۾ فائدا گهڻا آهن. مانجهي مرداني چيو، مخلص يار دوست سدائين گڏ. هاڻ موڪلاڻي ڪانهي، هلون ٿا سدائين گڏ. مخلص يار دوست. تو سڀ ڄاڻين تو سدائين گڏ. مخلص يار دوست چيو وري ائين ڪئي سدائين گڏ. جنهن کي خبر هجي ان کي ڇا چئجي سدائين گڏ. هميشه لاء خوش چاڪ چڱا ڀلا سدائين گڏ. انهي مقرر ٽائيم وقت تي سڀ ڪم ٿي ويندا سدائين گڏ. موڪلاڻي ڪانهي وري وري ملنداسين سدائين گڏ. بابا پٽ جا حوصلا خوش رهو خوش هجو سدائين گڏ. مانجهي مردانو جن موڪلائي روانا ٿيا چيائين وري مل وري وري ملنداسين سدائين گڏ. مانجهي مردانو جن موڪلائي روانا ٿيا چيائين وري وري ملنداسين سدائين گڏ. مانجهي مرداني حوصلا کي چيو جيڪي پيار محبت سان وعدا وفا ڪن تن سان گڏ هججي. اهڙن محبتي ماڻهن سان سدائين گڏ هججي. ڏک سک ۾ جيڪي گڏ هجن ان سان گڏ هججي. وعدي اقرار جا جيڪي پڪا پختا تن سان گڏ هججي. ڏيتي ليتي سولائيء سان ڪن، صحيح طريقي سان ڪن تن سان گڏ هلجي. جيڪي مهل تي ڪم ۾ اچن ٿا انهن سان گڏ هلجي. جيڪي نياز نوڙت سان. ناتا رکن انهن سان گڏ هججي، جن سان ناتو نه جن تن سان ناتو نه ڇنجي انهن سان گڏ هججي، نرمي سچائي خلوص جي ايمانداري انهن سان گڏ هججي، جيڪي اوکيء سوکيء مهل هڪ ٻين سان ڪم انهن سان گڏ هججي. جيڪي اوکيء سوکيء مهل هڪ ٻين سان ڪن انهن سان گڏ هججي. مانجهي مرداني چيو، بابا پٽ حوصلا وارا نيارا ٿي ويا، ڏٺئي اهڙي ياري دوستي وارا نيارا ٿي ويا، سڀ ڪم ٿي ويا وارا نيارا ٿي ويا، سڀ مشڪل آسان ٿي ويا وارا نيارا ٿي ويا، سهولتون آسانيون ٿي ويون وارا نيارا ٿي ويا. حوصلي چيو، بابا ڏٺم اهڙي ياري دوستي وارا نيارا ٿي ويا، پرکم توهان جي ياري دوستي وارا نيارا ٿي ويا. واقعي چاچي مخلص ياري دوستي نڀائي وارا نيارا ٿي ويا. واقعي اهڙن محبتي ماڻهن سان جيڪي پيار محبت سان وعدا وفا ڪن نڀائين انهن سان گڏ هججي وارا نيارا ٿي ويا. مٺو نيت صاف منزل آسان وارا نيارا ٿي ويا.